আমি দুয়া করতে চেয়েছিলাম সালাতের জন্য সালাতের মধ্যে আমি দুয়াটা এখনি করব আপনাদের সাথে আপনারা আমার সাথে হাত তুলে আমিন আমিন করবেন আল্লাহ যেন আমাদেরকে দৃষ্টি দান করে সারা দেশের অবস্থাটা কত কড়া এবং কঠিন চলছে তা বুঝতেই পারছেন আমরা যদি বেশি বেশি স্টেক ফার করি কি করি যে তোমরা বেশি বেশি স্টেক ফার কামনা করো তাহলে আল্লাহ তোমাদের প্রতি একবারে মশল দরায় বৃষ্টি তানত হবে যে বৃষ্টি না হওয়ার পিছনে মূল কারণ আমরা স্টেক ফার বন্ধ করে দিয়েছি কোমর লাঙ্গল একদিন দোয়া করলেন আল্লাহর কাছে বৃষ্টি চাওয়ার দোয়া বৃষ্টি চাওয়ার দোয়া কিন্তু আল্লাহর কাছে বৃষ্টি চাইলেন না শুধু কি করলেন স্তেক ফারি করলেন ক্ষমা চাইলাম তো প্রশ্ন করা হলো আসলাম বৃষ্টি চাই তারপরে বৃষ্টি চাইলেন না কেন বলছেন এটা তো আমার দায়িত্ব না আল্লাহ বলেছেন ইস্তাফুরু রব্বাকুম ইন্নাহু কানা গাফফারা ইউমদিদুকুম

আজকে ঈদের এই অর্থাৎ জুমার ফুটবার মধ্যে আল্লাহর কাছে দোয়া করবো আল্লাহ যেন আমাদেরকে মিষ্টি দান করেন আল্লাহ আমাদের ক্ষমা করে মিষ্টি দান কাছে এই অভিযোগ করলে তিনি ফুটবার মধ্যেই আল্লাহর কাছে দোয়া করেন আমরা আজকে সর্নারটা মানব আপনারা আমিন আমিন করবেন আলহামদুলিল্লাহ আলমিন আর রহমান রাহিমিন لا إله إلا الله يفعل ما يريد اللهم أنت الله اللهم أنت الله لا إله إلا أنت اللهم أنت الله لا إله إلا أنت أنت الغني ونحن الفقراء أنزل علينا الغيث أنزل علينا الغيث واجعلنا ما أنزلت لنا قوةً وبلاغا الى حين وانزلت ما, ما واجعل ما انزلت علينا قوه وبلاغا الى حين. ربنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الابرار. ربنا أغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الابرار. ربنا ظلمنا انفسنا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكون من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكون من الخاسرين ربنا ظلمنا أنفسنا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب اغفر وارحم وأنت خير الراحمين رب اغفر وارحم وأنت خير الراحمين رب اغفر وارحم وأنت خير الراحمين أنت ولينا أنت ولينا فاغفر لنا وارحمنا وأنت خير الغافرين أنت ولينا أنت ولينا

ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الابرار رب اغفر وارحم وانت خير الراحمين ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطانا ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقه لنا به ربنا ولا تحملنا ما لا طاقه لنا به

وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين اللهم إنا نستعينك اللهم إنا نستعينك ونستغفرك ونتوب إليك ونسدي إليك الخير اللهم إنا نستعينك اللهم إنا نستعينك ونستغفرك ونتوب إليك ونسدي عليك الخير Iyaka na'afudu Walaka nusalli Wa nasjud Narju rahmatak Ya Rabbal al Alamin Ya Arham Ar-Rahimin Ya Akram Al-Akramin Ya Hayyu Ya Tayyub Ya, Hayu ya Rahmatika Nashtagis Ya Hayyu Ya Tayyub Ya, Hayu ya Rahmatika Nashtagis Ya Hayyu Ya Tayyub Ya Rahmatika Nashtagis Rabbana alaika tawakkalna Wa ilaika nabna Wa ilaika al-masir اللهم اسقنا اللهم اسقنا اللهم اسقنا اللهم اسقنا اللهم اسقنا غيثا مغيثا مريحا نافعا غير ضار عاجلا غير آجل يا ارحم الراحمين يا رب العالمين يا ارحم الراحمين اللهم اسقنا اللهم اسقنا اللهم اسقنا غيثا وغيثا مريئا نافعا غير الضارين عاجلا غير عاجلين اللهم اسقي عبادك وبهائمك وانشر رحمتك وانشر رحمتك وحي ولدك الميت يا رب العالمين يا اكرم الاكرمين يا حي يا قيوم رحمتك نستغيث اللهم اسقنا اللهم اسقنا اللهم اسقنا اللهم اسقنا غيثا مغيثا اللهم اسقنا غيثا مغيثا مريعا نافياً غير الضارين عاجلا غير عاجلين يا ارحم الراحمين يا ارحم الراحمين انت الغني ونحن الفقراء انت الغني ونحن الفقراء Assalamualaikum al al wa rahmatullahi wa barakatuh. Assalamualaikum wa rahmatullahi wa barakatuh. Wa jalal man sallata wa balagha lilahi wa balagha lilahi Allahumma asli baa'idaka wa ibadaka Allahumma asli ibadaka wa baa'idaka wa amshur rahmatak انشر رحمتك وانشر رحمتك وحي بلدك الميت يا رب العالمين يا أرحم الراحمين يا حي يا قيوم برحمتك نستغيث ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا تقبل منا إنك أنت السميع العليم في اغفر وارحم وأنت خير الراحمين ربنا عليك توكل وإليك نبنى وإليك المصير ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا تقبل منا إنك أنت السميع العليم، ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم، وصلى الله على النبي الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم ولا اللهم اعز الاسلام والمسلمين اللهم اعز الاسلام والمسلمين اللهم اعز الاسلام والمسلمين اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعل منهم من دين محمد صلى الله عليه وسلم ولا تجعل منهم اللهم أنزل مستضعفين في كل مكان اللهم أنزل من للمؤمنين في كل مكان اللهم اصلح احوال <سؤال> المسلمين في كل مكان اللهم انصر اخوان المسلمين في فلسطين اللهم انصر اخوان المسلمين في فلسطين اللهم انهم مظلومون فانصرهم اللهم انهم مظلومون فانصرهم اللهم احفظ المسجد الاقصى يا ارحم الراحمين يا رب العالمين يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم للكفرة والفترة والمبتدئ والهدى والنصارى والمشركين اللهم شق شأنهم ومزق جمعهم وخرب بنيانهم وتمر ديارهم وانزل بهم بأسك الذي لا ترد من القوم المجرمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله على النبي